اوندے جیوݨ دا کیا فائدہ دوستو، جیندے اندر دا انسان ماریا ونڄے۔ جیں کفن دے وچوں آوے دوزخ دی بو، نال کلمے دے او کیوں سنواریا ونڄے۔ عشق پھلدے مگر دل دی دھرتی اتے، بیج نیت دا خالص رہایا ونڄے۔ درد دنیا دی ہووے نہ میل ایندے وچ، پہلے ہنجواں دا پاݨی نتاریا ونڄے۔ روح انسانیت کوں سکون آ ونڄے، تیݙے کردار جڳ تے مثالی بݨن۔ خود کوں ایجھا سپارہ بݨا خلق دا، جیڑھا کافر توں وی نہ وساریا ونڄے۔ سچ نکلدا ڳیا، کوڑ پہندا ڳیا، من دی مسجد کدورت دا گھر بݨ ڳئی۔ بے حسی دے بتاں کوں ڈھہاوݨ کیتے، جرأت حیدری کوں پکاریا ونڄے۔ میں ہاں اغوا شدہ ہک طیارہ میاں، میݙی پرواز شاکر ہے ݙوجھے دے ہتھ۔ میں ہاں اغوا شدہ ہک طیارہ میاں، میݙی پرواز شاکر ہے ݙوجھے دے ہتھ۔ کر سڳے کوئی امداد میݙی کرے، میکوں خواجہ دے قدمیں اتاریا ونڄے۔ اوندے جیوݨ دا کیا فائدہ دوستو، جیندے اندر دا انسان ماریا ونڄے۔